سولومون تاقىم ئاراللىرى باش مىنىستىرى ماناسسې دۆلىتىنىڭ خىتاي بىلەن بىخەتەرلىك كېلىشىمى ئىمزالاشقا تەييار ئىكەنلىكىنى ئېيتتى. ئالدىنقى ھەپتە ئاشكارىلانغان لايىھەگە ئاساسلانغاندا، مەزكۇر كېلىشىم خىتاينىڭ بۇ ئارال دۆلىتىدە ھەربىي خادىملارنى ئورۇنلاشتۇرۇشى قاتارلىق ماددىلارنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. دىققەت قىلىشقا ئەرزىيدىغىنى شۇكى، خىتاي يېقىنقى يىللاردىن بۇيان غەربىي تىنچ ئوكياندا ئۆزىگە قارشى قۇرۇلغان ئىتتىپاققا قارشى تەدبىرلەرنى كۈچەيتكەن. بۇ ئارقا كۆرۈنۈشتە خىتاينىڭ سولومون تاقىم ئارىلىدىكى مەۋجۇتلۇقىنىڭ ئاۋسترالىيەنى ئەندىشىگە سالىدىغانلىقى كۆرسىتىلدى. رۇسىيە بىلەن ئۇكرائىنا سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى 29-مارت ئىستانبۇلدا بىر يەرگە جەم بولۇپ، تۇنجى يىغىنىنى ئۆتكۈزدى. ئىستانبۇلدا ئۆتكۈزۈلگەن يىغىندا بەزى مەسىلىلەردە ئورتاق تونۇش ھاسىل قىلىنغانلىقى خەۋەر قىلىندى. رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى مارىيا زاخاروۋا بۇ ھەقتىكى باياناتىدا، بىز تۈركىيەنىڭ رۇسىيە-ئۇكرائىنا سۆھبىتىدە ۋە مەسىلىنى ئومۇميۈزلۈك ھەل قىلىشتا ئوينىغان مۇرەسسەچىلىك رولى ۋە تىرىشچانلىقىغا ھەقىقەتەن مىننەتدار، دېدى. ئامېرىكا فېدېراتسىيە ئالاقە كومىتېتى رۇسىيەنىڭ كاسپىرسكىي تەجرىبىخانىسى بىلەن خىتاي تېلېگراف ۋە كۆچمە خەۋەرلىشىش شىركەتلىرىنى ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىكىگە تەھدىت سالىدىغان ئالاقە ئۈسكۈنىلىرى ۋە مۇلازىمەت تىزىملىكىگە كىرگۈزدى. 2019-يىلى ئامېرىكا فېدېراتسىيە خەۋەرلىشىش كومىتېتى قانۇن بويىچە خۇاۋېي تېخنىكىسى، جۇڭشىڭ، شېنجېن خەينىڭدا، خاڭجۇ خەيكاڭ ۋە جېجياڭ داخۇا تېخنىكىسى قاتارلىق بەش خىتاي شىركىتىنى دۆلەت بىخەتەرلىك تەھدىتى تىزىملىكىگە كىرگۈزگەنىدى. گوللاندىيە ھۆكۈمىتى جاسۇسلۇق قىلغانلىقى ئۈچۈن 17 رۇسىيە دىپلوماتىنى قوغلاپ چىقاردى. گوللاندىيە تاشقى ئىشلار مىنىستىرى ۋوپكې خوكسترا ئىجتىمائىي ئالاقە تورىدا ئۆزلىرىنىڭ رۇسىيە دىپلوماتلىرىنى جاسۇسلۇق بىلەن قوغلىغانلىقىنى ئېلان قىلدى. كانادانىڭ ھاۋا ئارمىيەسىنىڭ يېڭى بىر ئەۋلاد كۈرەشچى ئايروپىلانىغا بولغان ئېھتىياجىنى قاندۇرۇش ئۈچۈن 88 دانە F-35 ئايروپىلانى سېتىۋالغانلىقى ئېلان قىلىندى. كانادا دۆلەت مۇداپىئە مىنىستىرى، دۆلەت سېتىۋېلىش مىنىستىرى فلومىنا تاسسى بىلەن ئۆتكۈزگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئۆزلىرىنىڭ 88 دانە يېڭى كۈرەشچى ئايروپىلان سېتىۋېلىشنى پىلانلىغانلىقىنى، بۇ سېتىۋېلىشقا 19 مىليارد دوللار خامچوت ئاجراتقانلىقىنى ئېلان قىلدى. ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق قىلىش ۋە ئۇيغۇرلارنى خىتايلار بىلەن توي قىلىشقا مەجبۇرلاش بىلەن ئەيىبلەنگەن خىتايدا 2013-يىلدىن 2020-يىللىرى تۇنجى نىكاھلانغانلارنىڭ سانى 48.5% ئازايغان. بىر نوپۇس تەتقىقات مەركىزىنىڭ نەتىجىسىگە قارىغاندا، 2013-يىلى 23 مىليون 850 مىڭ بولغان تۇنجى توي قىلغان ئەر-خوتۇنلارنىڭ سانى 2020-يىلى 12 مىليون 280 مىڭغا چۈشۈپ قالغان. ئىقتىسادشۇناس جېيمىس لياڭ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا سۆز قىلىپ، توي ۋە بالا بېقىش تەننەرخىنىڭ ئېشىشىنىڭ ياشلارنىڭ توي قىلىشقا توسالغۇ بولغانلىقىنى ئېيتتى. بارسېلونادا كوماندىسىنىڭ رەئىسى جوئان لاپورتا بۇ پەسىلنىڭ بېشىدا پارىژ ساينت ژېرمان كوماندىسىغا يۆتكىلىپ كەلگەن ۋە بارسېلوناغا قايتىشى مۇمكىنلىقى ھەققىدە ئۇچۇرلار تارقالغان داڭلىق پۇتبولچى مېسسى ھەققىدە، ئۇ دۇنيادىكى ئەڭ مۇنەۋۋەر پۇتبولچى، ئەمما ئۇنىڭ قايتىپ كېلىشى بىزنىڭ كۈن تەرتىپىمىزدە ئەمەس، دېدى. لاپورتا يەنە كۇلۇبنىڭ ھازىرقى ئىقتىسادىي شارائىتىدا كىلىيان ئېمباپپې ۋە ئېرلىڭ خالاندنىڭ يۆتكىلىشىنىڭ ماس كەلمەيدىغانلىقىنى بايان قىلدى.